بالحز شعبيا ولا انتلقسو اب سلطان زمت ورساي زبال كال ايش ناب تግራይ ገጻ ትትቆስ ጥይት ቀጥታኒ ኤርትራ ኩናት መዋጅ መሆና አጥዒፍ ሰላም ፍትዋትን ክብራትን ተኸታተልቲ ከመይ ትኾኑ በብዘለኹም ሰላም ጥዕና ረህዋ እንዳተምንኹልኩም አሁን ኢሎም አንተ መደብና ድማ ኣብ ማህበራዊ ሚዲያ አዝዮም አዘረብት ዛዕባታትን ኮሙን ሓድሽትን እዋናዊ ሓበሬታታትን ሒዘልኩም ቀሪበለኹ ነዚ ቻናል ሰብስክራይብ ዘይገርኩም ሓድሽ ፋሚሊ እንታህሊኩም ሰብስክራይብ ብምግባር እዚ ቪድዮ ድማ ናብ ብዙሕ ሰብ ምንታ ክባጻሕለይ لايك بمقار جمهور فتواتن كبرات انتخاتلتي أبي إثيوبيا إيرترا سودان تجرين زلوا حدش معالتات والتهدراوي بوليتيكاوي بحد غينا تنتنا كنتنتنينا نز channel سبسكرايب بمقار جمهور استي أمدونا كبلوك محات ኤርትራ ኣብ ልዕሊ ኣንዝወር ዘሎ ክስታት ሕጅውን መልሲ ሂቡ ናብ ትግራይ ገጻ ትትቆስ ጥይት ቀጥታኒ ኤርትራ ኩናት መዋጅ መሆና አጥዒፈልቲ ጎሞቹ አበይ ንጽበየካ ከም ዘለና ትፈልጥ ስለዝኾንካ እዚያ ከም ቆልዓ ሓሲበ ከሓልፈልካ ካል መዘዝ ከም ዘለዋ ስለዝፈልጥ የዙን ልባም ግን ተረዲእዋ ኣሎ ምዝት አሳሲሩ ድማ ይብል ጎሞቹ ጸረ ኢትዮጵያ ሆኖ አንገቱን ለፈርዖን ቀንበር ሰጥቶ ጸረ ኢትዮጵያ ኮይኑ ክሳዱን አርዑት ፈርዖን ሂቡ ኣብ እንግድዑ ናይ ፈርዖን አርዑት ተሰኪሙን ኢትዮጵያ ሓርሳይ ሰላም ኢትዮጵያ ክዘርግ ኢላ ትመጽእ ጉጅለን ተሃልያ እትቀዳማይ ነገር ከይተሓርሰ ቃዲሩ በማሕረሻ ፈርዖን ክሕረስ ተዳሎ ቁራስ መሬት ኢትዮጵያ የለን ይብል ማድሮ በጸረ ፈርዖን ማለትም በፈርዖን ማረሻ ሊታረስ የተዘጋጀ ቀንጣትም የኢትዮጵያ መሬት የለችም እዚና አብይ አህመድ አሊ ህቶቶ በአርዑት ኢማራት ደሐርሳ ዘሎ ኢትዮጵያ ይዝምልከት ዝመልሲ ስለዚህ ይቅጽል ጎሞቹ ቅድም እንዳልኩት አያቷም አባቷም ይታወቃል እንዳልኩት ስብስቡ የተለያየ ማንነት ስብስብ أقدم أبوانا بحقوان زفلت يخم زبولكو إذن استفلالي منت متأخاب دما فرعون أرعوت تسعانني بتسعانن أرعوت نابئت كلا إذا هلولوي نخيد نابتخال ኤርትራ ኣብ ልዕሊ ኣንዝወር ዘሎ ክስታት ሕጅውን መልሲ ሂባ ኣብ ልዕሊ ኤርትራ ዝወርድ ዘሎ ጸለመን ቁጥዕ ዘሎ መግለጽታትን ካብቲ ኣብ ሳልስ ዝተወሰነ ኤርትራ ኣቦ እምበር ኣህጉራዊ ዓለም መሰል ሰብኣዊ መሰላት ክትከውን ዝተውሃበ ውሳነ ዝተለዓለ ምዃኑ ሚኒስትር የማነ ገብረ መስቀል ኣብ ገጻት ኤክስ ኣስፊሩ ብሰንኪቲ ንኤርትራ ዝተውሃበ ናይ መሰላት ሰብ ሹመት ናይ ኤርትራ ተቃወምቲ ኣፍልሓን ጨመንጭ ዓቢዶም ኣለዉ ዝበለት ሚኒስትር ኤርትራ ኣብ ኣህጉራዊ ትካላት ሕብራት ሃገራት ካብ ግዜ ናብ ግዜ ክብሪ ትረክብ ከም ዘላውን ገሊጹ ኤርትራ ኣብ ዝተፈላለዩ ኣህጉራዊ መድረኻት ሕብራት ሃገራት ቦታታት ከተረክብ ምጽናሕ ዝሕበር መግለጺ ሚኒስትር ዜና ኤርትራ ኣቶ የማነ ገብረ መስቀል ናይቶም አንጻር ኤርትራ ጽሑፉን ዝዛረቡ ዘለዉ ወገናት ምኽንያታት ክልተ ምዃኑ እውን ኣነጺሩሎ ኤርትራ ኣብ ዝኾነ ኣህጉራዊ መድረኻት ኣፍልጦ ምስትረክብ ነቲ ብዛዕባ ኤርትራ ክህብዎ ጸንሑ ጸለመን ምስይጣን ከም ዘዕንዎ ብምግላጽ ናይቶም ወገናት መግለጽታት ካብቲ ንኤርትራ ክቐብእዋ ጸንሑ ጸላሎ ዝብገስ ምዃኑ እቲ ሚኒስተር ክሕብር እንከሎ ዝኸፍልዎ ረብሓውን ከይጎድሎም ብምስጋእውን ዝተለዓለ ክኸውን ከም ዝኽእል ብተወሳኺ ገሊጹሎ ኤርትራ ኣብ ኣህጉራዊ ጉዳያት ሰብኣዊ መሰላት ብኣቦ ወንበርነት ጉባኤ ክትመርሕ ዘይተዋሓጠሎም ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት መግለጺ ምሃቦም ዝከር ኮይኑ ከልቢ ይነብሕ ግመል ይቐጽል ኮይኑዎ ኣሎ ክብል ሚኒስትር የማነ ገብረ መስቀል ኣብ ትዊተር ጽሒፉ بالحز شعبيا ولا انتلقسو اب سلطان زمت ورساي زبال كال اي شعبيا له اتونابر واناتاتو فليطي كدق ملكاي منقست شعبيايو مسقاقر منقستي بعلو شعبياي متى بعل شمت هاقري ارتراد ما ورساي بال كلم ورك بلسان ورك ابلكالو اب ديار خاص فرو وراس زفان متايت ارترا ورساي لقمات اي بالكوخان ورساي لكا نطرو قباي بالكوخان ورساي لكا بحماتي تبتصحنيا إرترا بنعلتي تبتصحنيا إرترا زبلاي بالكوخان إرتراوي ورساي لك سلازي بترى سلطان هزباو جنبار بهزباو جنباري نوار ساي السجاجر زبلت تحوم كحت بالدم تقيت يبلو طبت بالدم إرتراوي يبلو أركانات مراحة شعبية أبا أفريقيا نازرو صورانا جبابون صناعة ترجمون مختن وتسيتون نقصنان كبرتون كمهرو فقدو يونيفرسيتات أم زوار كحل في جزيهم ومع السلام هاجرنا حفاشين زما كلو صقنا دخم غني جمر رمو بوليس شعبو ابزوان بزح زين استماقرو زلنا حيل شعبيا صباح كرداناي بانصارو ابزوان كغبر زنبورو دما صباح قطعسنا خيلي از بحرياو نغري اتمستيرن بار ابزيزو
أتي أبز أوان كنلوطو زين خل نجر بزو حين تشنقلو نجزين نقدفو كاب نفسنا جميرنا خنلوطو زقب عنان النخلن نجرات جنا البخب زي بلو زفتنا يسفل جنا كم تجمل وعزونا نقتصل مخنياتو لحرت عبي ناس النت ناتهم كونوا اللي زقب كلب محيورات الله حز كاب بخنات جزي ناس أنخون كاب تهكيت تقول بانت ناس أنخون كاب حميت انتقنن ناس أنخون كاب بلكال حكا ناس أنخون كاب تحتها جراو سمعيتات فتصم ناس أنخون كاب جناي أملات ناس أنخون كاب زن كالئن ناس أبو مخان نات راي كلوت أن النجارات بزح مخانو مجنزابية اللي على خيكاتكي مدن شملة تدقفين غد قومي مالت إن حدا فتحنا هزبتات نخلت يوم هزبتات ربح زم تسنتخونو أنا زق قومي بلي أمونغو تجراين إيرتران زنبر مسححة أبي مو تقدم تكوينات كوينو تزنبر ما زو كله طفعت دحين تزنبر أبي ما بالعل بشعبية تفلسيمو جونوسايد تفلسيمو ومن سي تجرادي تجراي نبلن زلنا زعر كزي ويكازي زحزت تسامي دومو زلو بوليتيكا وتصومدو كمال جيرو متزخونو متريفو تزخون تعرينا بعشر تساعتنا ننجبجبل يحجون نصوم ناس كنا كثر في كده حسب الله تجرد مونغو إيرترانا مونغو تجراين كل زغل كوينات على اللي حس مونغو إيرترانا أي هالمر أب مونغو أنا هذي إيرترا أب تجراي أتيا زفت أموت جبن سلازلون نسوزة الرف من حرب أخوي نزيون عبيي أستوعب أصل زقانة عرفت زفت أرسل زقانة نقول تيجي حبرة سب كابت فأسد حن زقانة أنا بس من قد زي يدق فويه كوينات سجع زترفه زتبعت سجع زترفه أمونغو تمسوم نجوا بهال أكلات أمونغو منجس إثيوبيا نخونات دمنا خمس الله تردي كل حاجة ده كوينات دمنا زمس زلوا منجس إثيوبيا خبر يتبديسي تمالي قبل على تجري زم حيل تازيهم أكيبو مزيو حزق عندنا تم نيت مال زنورو ما فقرتو خا نيت مال ما وعسنور خا معناه كايدن أفتك أخوينات كن كفتي نوز بالملسي توعيو سلازم نو كوينات نوز بالأكل كدقفت راح يزلوا بكونات أي خونن وعلي زفتنا تجري زعروتكو وعلي أنا تجرين إثيوبيا زفرم أو وعلنا نسيت تجبر زبل كويا بزعرف كونات أي نوبعن بزعرف كونات أي ملكتنا لا كونات أي أتوم ما سي تجري أي طفن دمنا تدمع مونغو غلطين عدتات دم دمنا تدوك بلا اللوز ما مرت كويس وسيل سلازي كان غير كذي تجفوا سلطنا سدده ناچفچفنا اندهالو درون لنا ديبلكمن استغى هاي لبعال خاص درون اللي نادت بلينا بركان سراويت تقرأي بعلوس كله تكنولوجي كفر غلو نابي حمد بينا تباهي لا تسرح إلا ندي بلينا ورن من قصة تقرأي ون بريزيدانت ون حويسو تبع عالم زلو تكنولوجي نعون دحر موسين عناون كما تستخدم زخل فلت اللو ودي بلينا ورن مكلا خاليو ناي مكلا خالي عقمنا مدلداليو خلوت مسارحون مرعي إيدي بالعين برن من دا إيدي بالعين برن عبيد أخركم كم زين نتفتصم من تاي أبشرارو تفتصمو تخطيلو نعوم أبشريرين خيرو تمسال العرمي درون تتقيمو مسائلات تتقيمو كالو تتقيمو حجون أبلع العرمي إسران شدشتن كونا نايت خبابي حزبي أبلع تقراوين نتن اتعزر أخمو عينت قدم لنا زحلفنا زين عينت فسامة تفصيم الله حجو انت درون اوف تخبابي ازلا برقص حزقات تخلخو ايكونن عنتو حدث عدار قاصني حدويله او نيرا ابصافت السماياتس تزور ازلا ايو ويل تحتو صار درونا بي كده زول حتو ييغا يكونن حقهم يقوم كحتت الله قلت صار درون كم زلق عن فلتنا صار درون كم زلق راح تيكونس درونات كم زلوا وند فلتنا انتاي مسلكم برقص ناي تصمدو قم نجر عرينا النريو تجوار مساعته وإنبر ناي بزحات حيلي بزحات حساس بازنور حيلنا وحد ختم صلك نا وحد خمت صلوا بتحيلي أو صمدو زل حيل بملو تقلال الله بشاف السودان جميرو نابشاف عفار نجوبتي أوزي زل حيلي ناب حدا خمس أو بلنو فربو زل حزو تباهي يكونن علامهم تايو موجود غيركا فما جيت كا تخير كا ناب حدا مسيخا مريحنت غيركا
ናይቱ ጥሙር ኃይል ዝበሃል መሪሕነት ተገይርዎ መዋቅሩ ማእኸሉ ተፈሊጡ ፖለቲካዊ ማእኸሉ ወታደራዊ ማእኸሉ አዘዝቱ ኮማንድ ፖስት ተጣይሽሉ እዩ ዝካየድ ኣነ ዝመስለኒ የዛረብ ዘሎ ኣነ ዝመስለኒ ንስ ማለት ከም ዘሎ ፈልጥ እየ ተንካሎት መግደፍ እውን ንፈልጦ ኣሎ ንኣብነት ናይ ዓፋር እውን ፈልጥ እየ ድሮን ኣለዎም ፀረ ድሮን ኣለዎም እዚ ፈልጥ እየ ናይ ኤርትራ ግደፍዎ ናይ ሱዳን ግደፍዎ እዚኣተን ኣለዋ ማለት ኣይኮነ ፅምዶ ኢልና ከይድና ኢና ሱዳን እውን ተፃሚዳ እያ ግን ሱዳን ካሊእ ኣለዋ ብታሕቲ ብዝኾነ ኮይኑ ግን እቲ ድሮን ከም ዘለዉ ንፈልጥ ይትረፍደ ፀረ ድሮን ከም ዘለዉ ንፈልጥ ኢና ኣብ ዓርማ 13 ድሮን ምስ ተላዕላ ድሮን ምስ ጀመራ እንታይ ከም ተፈጠረ ኢኹም እዩ ዓርማ 13 ድሮናቱ ምስ ተላዕለ ኣብ ካልኦት ከባብታት ዘለዉ ኣርምታትና እውን ኣብ ትግራይ ድሮናት ከም ዘለዋ ኣነ ፈልጥ ፀረ ድሮን ከም ዘለዉ ንፈልጥ ኣለኹ እንተነኣሰ ፀረ ድሮን ንምንታይ ዘይተጠቐሙ ዝብል ሕቶ ንዓይ እውን ናብ ሕልና ይመጽ እዩ ግን እንታይ ዝመጸለ ይመስለኩም ወላ ዝሕምም እንተኾነ ዝተኸፈለ መስዋዕትነት ተኸፊሉ እዚ ስርዓት እዚ እንተዘይወዲቑ ኩሉ ግዜ እቲ ሓዝን ሪኣ ዘለና ደብዳብ ካራ ኮይና እያ ክትመጽእ ብድሮን ኣይኮነን ክመጽእካ ሽዑ ናብ ገዛኻ እዩ ዝመጸልካ እዚኣ ምሕሳብ ተዓብዮ ትግራዋይ እንተሃልዩ ፀገሙ እዩ ዝኸውን ኣብ ገገዛና ከይንሕረድ ህልውናና ፈተና ከይኣቶ እንድሕር ኮይኑ ክንሓስብ ኣለና ናይ ግድን ስለዚ እንታይ ንግበር እዩ ጉዳይ ከም ዝበልኩኹም ዋላ እንዳሃለወ ስቕ ዝብልሉ ንዓይ ዝረኣየኒ ናይ ኣምሓራ ሓይሊ ናይ ባዕሉ ተሓሳስባ ነይሩ ወይ ነዚኦም ኮንቪንስ ጌርካ ኣዲስ ኣበባ ፀግዒዮም እኒኦ እስካብ ኣብኡ ተዘርጊሑ ዘሎ ሓይሊ ኣምሓራ ነፃ ከውፅእ ከሎ ብድሕሪኡ ዝወግኦ እንተይኮነስ ዝሕግዞ ከልዎ እንድሕር ኮይኑ ናይ ክልቲኦም ኣተሓሳስባ ሓደ ክመፅእ ኣሎ ኣብ ኣምሓራ ውሽጢ እውን ኣገው ኣሎ ኣብ ኣምሓራ ውሽጢ ቅማንት ኣሎ እዚኦም እውን ተፈላለዩ ናይ ባዕሎም ዓርሶም ዝኽኣሉ ሓይልታት እዮም ዓፋር ናይ ባዕሉ ዓርሱ ዝኽኣል ሓይሊ እዩ ቤንሻንጉል ዓርሱ ዝኽኣል ሓይሊ እዩ ኦሮሞ ዓርሱ ዝኽኣል ሓይሊ እዩ ሶማሌ ዓርሱ ዝኽኣል ሓይሊ ናይ ሲዳማ እውን ከምኡ ናይ ካልኦት እውን ከምኡ እዞም ሓይልታት እዚኦም ምስቶም ግዙፋት ዝበሃሉ ሰራዊት ዘለዎም ሰራዊት ትግራይን ሰራዊት ኤርትራን ጽምዶ ክፈጥሩ እንተኮይኖም ከጻምድ ዝኽእል ግራውንድ ክህሉ ክእል ኣሎ ክትቀባበል ክትክእል ኣለካ ኣርት ስለ ዝኾነ ባዕሉ ጦርነት እውን ማለት ስለዚ እዚ ንምግባር ቀሊል ስራሕ እዩ ኢለ ይኣምንን ብርግጽ ግን ከምቱ ዝበልኩም ዓንተ ወይ ኣነ ዓንተ ፕሮግራም ሰሪሖም ዝወፃኹ ዝደወልኩም ለይ እውን ነርኩም ኣነ እውን ከምኡ እየ ዝሓትት ኮኑ ባዕለይ ግን ከፍ ኢለ ስኽን ኢለ ክሓስቦ ከለኹ እዚ ኩሉ ተፈላለየ ርድኢት እሞ ተፈላለየ ርድኢት ጥራሕ ተይኮነስ ሕዚ እውን ንኽፈላለ እንተሎ ብሽማግለ ዝሰርሓሉ ዘሎ ኣብዪ ኣሕመድ ብሚድያ ጥራሕ ከይመስለኩም እንተሎ ብሽማግለ ዝሰርሓሉ ዘሎ ኣብዪ ኣሕመድ